يبحث عن راسيات يونس، كرة عرضية عالية في مكان قصي، استلام، تهيئ، تمريرة عرضية عالية، راسية في مكان. الله علاء عبد الزهرة يقدم الورد للعراقيين، عبد الزهرة يقدم الورد للعراقيين، بطل آسيا يبحث عن بطولة الخليج، يسجلون أول الأهداف، فعلها علاء والعراق ينظر إلى العلالي. عبد الزهرة يقدم للعراقيين أحلى زهرة، بل باقة من الورد، باقة من الورود، كرة رأسية، كرة من متابعة، فعلها علاء، سجل علاء، سجل أول أهداف العراق. أبطال آسيا يبدأون، أسود الرافدين، بلاد النهرين تتقدم في الشوط الأول على البحرين، سجلها علاء، سواها عبد الزهرة، 1-0 العراق يتقدمون لأنهم بحثوا عن التقدم، كانوا أخطر، كانوا أقرب. فرحة حارس المرمى محسرة قبل نهاية الشوط. فوزي الله من بطل الخليج، يفعلونها اليوم في بطل آسيا. الكرات الثابتة، ماركة بحرينية في بطولة الخليج. فوزي عايش وأمال البحرين، أمال البحرين عايشة في هالبطولة، أملهم ما زال عايش والفوز يبحثون عنه من فوزي. الله على كرة ثابتة، الله على ركنة، الله على أقدام يسرى، فعلوها في بطل الخليج واليوم في بطل آسيا. البحرين ترد على النهرين، إنه سلاح البحرين. كرات التعادلات المستمرة، كرة الآن لمصلحة المنتخب العراقي عن طريق اللاعب هوار. وشاهد سلام شاكر صنع براسه كرة في الشوط الأول وسجل منها الهدف، هالمرة يبغي يسجل الهدف هوار، ممكن باتجاه المرمى مباشرة. عودة كل اللاعبين، هوار عرضية بعيدة، راسية تتهيأ. الله، لا والله مو بزهرة إلا بستان، بستان عراقي. علاء والعراق في العلالي، علاء يقدم الزهور، الورود، البساتين، الفرحة للعراقيين. بكرة تنفرج ويرجع لك شبابك يا عراق، تنفرج ويرجع لك شبابك يا عراق. سيناريو الهدف الأول نسخة بالكربون، بالكربون، لكن مرة بالقدم ومرة بالراس. على عبد الزهرة يقدم الزهور، الورود، إلا بستان، بستان لكل العراقيين. فعلها يا علاء. الصناعة من منيب محمود، هل ستسددها؟ شد واضح من أحمد حسان، فعلها يونس محمود هذه المرة. شوف التحضين وسط لاعبين، هنا السقوط، هنا الشد الواضح والمس. حكم المباراة قريب، زاويته قريبة، قراره سريع. يقول هوار هو اللي ينفذ ركلة الجزاء. العراق قريب من الهدف الثالث، هوار بركلة جزاء. ابن الموصل صنع هدفين، ماذا سيفعل هوار؟ الله، مع ابن الموصل توصل، يعني توصل. هوار يطلق النار، العراق تتقدم بالثالث في الظروف الصعبة ولا السهلة. العراقي هذا لعبة في الظروف السهلة ولا الصعبة، العراقي هذا اللعبة في الرخاء ولا في الشدة. العراقي من جدة، 3 للعراق. أسود الرافدين، بلاد ما بين النهرين، تتقدم على البحرين. 3 أهداف، 3 نقاط، أنهاها هوار ابن الموصل. وصلهم، وصلهم، صنع مرتين ووصل الهدف الثالث. نظرات متابعة بعد أن انتهى الوقت بدل الضايع. واصبحنا نلعب في الوقت بدل الضايع. حارس المرمى محمد قاصد، جنون في المباراة. فرصة الثاني، اسماعيل يتقدم، بيلعب لك كرة، الله، لاعب الحالة بيعدل الحالة لتعود النتيجة 3-2. والبحرين ما هو مخلي العراقي في حاله، ما هو مخلي العراقي في حاله. الكرة في النص من سمعة للمحاولة للعودة واستعادة اللمعة من جديد. الكرة في النص.